السلام علیکم دوستو، میں تہاݙا اپݨا شیدا ربڑی۔ کیا حال ہن دوستو؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ امید کرنا ٹھیک ہوسو۔ دوستو، تہاکوں ہک ٻہوں وݙی خوشخبری ݙیندا ونڄاں۔ ساݙے ٻہوں پیارے بھرا عبدالغفار سنگر، انہاں دا ہک نیو خاکہ آمدا پئے سرائیکی رونق چینل تے۔ تاں او خاکہ تساں ضرور ݙیکھسو، اوندے چینل کوں سبسکرائب کریسو، شیئر وی کریسو، اڳے تے لائک we کریسو۔ تے خاکہ ٻہوں مزیدار ہے، ٻہوں اچھا، خوبصورت۔ اور اوں خاکے دا عنوان ہے مایوسی گناہ ہے۔ ٹھیک ہے دوستو، میکوں وی اچھا لڳے، انشاءاللہ آپ وی ݙیکھسو تے دوستاں تک وی پڄیسو۔ ٹھیک ہے، تہاݙا اپݨا بھرا وی ہک چینل بݨائے، تہاݙے اپݨے بھرا دے چینل دا ناں ہے شیدا ربڑی۔ اونکوں وی لائک کریسو، سبسکرائب کریسو، اوں چینل دا تساں وزٹ کریسو، انشاءاللہ تہاکوں مزاحیہ ویڈیو ݙیکھݨ کیتے ملسن۔ میکوں ݙیسو اجازت، رہے زندگی سلامت، اولا محبتاں ونڈیسو، پیار ونڈیسو، خلوص ونڈیسو۔ اللہ سوہݨے دے حوالے، اپݨا خیال رکھیسو۔ اللہ ٻیلی۔